بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ڈیرہ اللہ یار ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ احوالکاراں گوں گپ ءُ تران کنان ءَ گوشتگ کہ وش نیوز بلوچستان سرکار ءِ ہلاف ءَ کیمپین چلائینگ ءَ ایں۔ دلگوش کن اے رپورٹ ءَ۔ وش نیوز تو متواتر ایک کمپین چلا رہا ہے ہمارے خلاف۔ وش نیوز حکومت کے خلاف کیا کیمپین چلا رہا ہے؟ سی ایم بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ کا جواب۔ میرے آپ سے ایک ضرور گلہ ہے کہ کبھی اسکول جاتے ہو، کبھی اسپتال میں جاتے ہو، گورنمنٹ کے خلاف ایک کمپین نہیں چلائیں۔ کبھی اسکولوں کے مسائل۔ 180 جنا مارا یک استاد پڑھائینگے، مارا حکومت اش ہر شے لوٹوگوں، حکومت مارا ہچ نہ دیگی، حکومت مارا ہچ نہ دیگی۔ کپگیں مئے سلامت بی، ہم جائے ما اشکائیں شیا بندے، دستا بندش، دستا بندش۔ کبھی اسپتالوں کے مسائل۔ چکر باز مانا گا ادا خیر، ڈاکٹرانی سدھ نہ۔ کسی علاج نہ بیئے، نہ دوائی ملا، ہچ اندر سہولت نہ، خاص طور پہ غریباں تو ہچ سہولت نہ اندر۔ صحیح ہے، ڈاکٹر یکے دن اے۔ ایدا نے قانون نے چیئے، گورنمنٹ نے تیشے نے۔ چڑا غریبانی واسطہ چڑا ظلم بی گئے، غریبانی واسطہ چڑا تکلیف بی گئے، چڑا پیسہ چل گئے، امیرانی واسطہ، ابلانی واسطہ، غریبانی واسطہ نے گورنمنٹ نے دومی شے۔ ہر ڈاکٹر شی میں 2 لکھ تنخواہ ہیں، لکھ تنخواہ ہیں، یک شے دنستے۔ غریبانی واسطہ یک کارے دی چی نہ کنا ڈاکٹر۔ گورنمنٹ پیسہ آورگاں دومی کس کارے چی نہ کنا۔ ڈاکٹرانی مار شدید شارٹیج ہیں، سرجن نے گوما پورا اسپتال ما کار کنو اور پورا اسپتال ما سنبھالتی ہوئے وقتا پورا سبی ہمیں توارے گواہ ہیں۔ 18 پوسٹ میڈیکل افسرانی، میل میڈیکل افسرانی، 11 پوسٹ فیمیل میڈیکل افسرانی خالی ہیں، لیکن کس دل نہیں۔ کیا عوام کے مسائل کو اجاگر کرنا وش نیوز کا قصور ہے؟ اور وش نیوز کو بھی پتا ہے کہ میں اس کے ساتھ ہوں، کیونکہ میں وش نیوز دیکھتا ہوں۔ نہیں، بالکل بند نہیں ہوگا۔ وزیر اعلیٰ صاحب، نیک خواہشات اور نعروں سے ادارے نہیں چلتے۔ بالکل بند نہیں ہوگا، اور بلوچ قوم کو بھی نقصان ہے، ہماری کلچر کو بھی نقصان ہے۔ وزیر اعلیٰ نے بلوچوں کے لیے آواز اٹھانے والے بلوچی زبان کے پہلے ٹی وی چینل وش نیوز کی اہمیت کو محسوس تو کیا؟ گو کہ آپ مالی حالات سے گزر رہے ہیں، لیکن آپ کو چیزوں کو مثبت انداز پہ لے جانا چاہیے۔ وزیر اعلیٰ صاحب، وش نیوز بلوچی زبان و ثقافت و بلوچ قوم کے مسائل کو سامنے لانے میں مثبت کردار ادا کر رہا ہے۔ وش نیوز انچوش کہ آدگہ زبانانی میڈیا ءِ یک کردے معاشرہ ءِ دیمروئی و مردمانی ذہن ءِ بنائینگ ءِ تہا بیت انت، تو ہمے رنگ ءَ بلوچی چینل وش نیوز ءِ ہم ہمے رنگیں کردے است۔ باز افسوسی گپے کہ وش نیوز مئے بلوچی یکیں چینل ایں جو مئے آوازاں، مئے علاقہ یانی، مئے آبادیانی، مئے کوچگانی، مئے ڈوک و ڈلانی توارا چست کاں برزا کاری اور باز زیادہ چارگ بی۔ مئے بلوچ یکیں چینل ایں، تقریباً ما درست ہمشی ءَ چاریں اور ڈنی ملک بغیر داں کہ مئے بلوچستان اور سجیں مئے ایریا جو بلوچ آبادیانی ہمے چینل ءِ توسط ءَ چہ وتی آواز ءَ برزا براں اور ہمشی وجہ چہ مرچی مئے بلوچی زبان کمو پجار بیگ ءَ ایں۔ وش چینل ءَ 5 سال کہ وتی گوازینتا، اے باز سختیں لمحہ بوتا وش ءِ واسطہ، چیا کہ فائنینشل ریسورسز کہ استیں وش چینل ءِ کرا یکے نہ بوتا، بلے ما سمجھاں کہ وش چینل ءَ بلوچ قوم ءِ کہ استیں ہما کہ مسائل استاں، ہما چی چیریں مسائل آں، آیاں شریں وڑے ءَ دیما آورتا، بلوچ زبان ءَ را پروموشن داتا، بلوچ کلچر ءَ را پروموشن داتا۔ بلے انو کہ استیں ما اے چیز ءَ ہم گندگ ءَ ہاں کہ گورنمنٹ آف بلوچستان ءِ نیمگ ءَ چہ وش چینل کہ است نیگلیکٹ کنگ بوگا ایں۔ کولانی پروشت و پوچ بیتا، ہرچی بیتا وش نیوز ءَ داتا۔ مئے ادا چیا کالج ءَ ہچ چیز نیست، سہولت نیست، ہرچی بیتا دیم، اے حکمرانانی دیما وش نیوز آورتگا، مرچی وش نیوز بند بی، ما اے غریبیں کالج، اے غریبیں مخلوق تو بس ہم چورا بی۔ اے باز دلرنجی گپے کہ مئے ہمے یکیں بلوچی چینل ایں اور ایشی سرا اینکس زور جنگ آیاں کہ ایش بند بہ بی اور ایشی اشتہار بند کنگ بوتگ انت۔ 5 سال ءَ ایشی باز بلوچی زبان، ادب و ایشی دود و ربیدگانی یک بلوچ دیما آورتا اور باز ایشی کار کرتا پہ بلوچ واسطہ، بلوچی زبان واسطہ، بلوچستان واسطہ۔ ای ہردیں بند بہ بیت گڑا بلوچستان یک باز محروم بیت شہ وتی زبان و ادب ءَ، وتی ثقافت ءَ، وتی تاریخ ءَ۔